اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد۔ دوستو درود پاک ایک ایسا وظیفہ ہے، ایک دفعہ حضرت جبریل علیہ السلام سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تشریف لے آئے تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جبریل ایک گل تے دس تو کنی کی پاور رکھنا، کنی کی طاقت رکھنا؟ تو آپ نے ہاتھ بن کے عرض کی حضور ایک گل ہے کہ مینوں اللہ تعالیٰ نے نہیں طاقت عطا فرمائی ہے کہ میں روح زمین تے جننے ریت ذرات سارے گن سکنا، سارے ہی گن سکنا، روح زمین تے جننے درخت نے انہاں ساریاں دے پتے گن سکدا، آسمان دے ستارے گن سکنا، یعنی ہر چیز کوئی ایسی چیز نہیں جڑی میری گنتی چ نہیں۔ اللہ نے مینوں اینی پاور یعنی طاقت عطا فرمائی ہے۔ تو آپ نے فرمایا جبریل کوئی ایسا عمل، کوئی ایسا کام جڑا تیری طاقت تو باہر ہے؟ تو ہاتھ بن کے عرض کر دیں حضور جدوں کو تہاڈا امتی تہاڈی بارگاہ درود و سلام ایک دفعہ پڑھدا نا، ایک دفعہ تے جڑی رحمت اس بندے اتے اللہ دی واسطی وہ میں نہیں گن سکدا، تے درود ہے کوئی اور چیز تے نہیں، تے جدوں پڑھیا جائے تے کسی نوں کہن دی ضرورت نہیں بھی پڑھ، یہ خود ذوق نہ شوق نہ پڑھنا چاہیے، کیونکہ حدیث پاک دا مفہوم ہے جدوں بندہ محبت نال درود پاک پڑھے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھر درود میں خود سننا، تے اس واسطے یہ نالے تساں دعا کرنی سرکار دی بارگاہ ہاڑا پیش کرنا کہ سرکار سانو بلا لو، تے نالے تساں درود پڑھنا تے پتہ نہیں کیدا ہاڑا قبول ہو جائے، تے مل کے پڑھو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد۔ میٹھا مدینہ دور ہے جانا بھی ضرور ہے، طیبہ بڑی دور آقا طیبہ بڑی دور، ہاں طیبہ بڑی دور اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد۔ میرے آقا میرے سرور میرا بیڑا پار ہو، طالب ہوں میں آپ کا شاہ مجھ کو عطا دیدار ہو، میرے آقا میرے سرور میرا بیڑا پار ہو، طالب ہوں میں آپ کا شاہ مجھ کو عطا دیدار ہو، نظر کرم سرکار آقا نظر کرم سرکار ہو، نظر کرم سرکار آقا نظر کرم سرکار ہو، آپ کا منگتا آپ کا سائل
हाजिर दरबार हो तैबा बड़ी दूर आका तैबा बड़ी दूर हाँ तैबा बड़ी दूर अल्लाहुम्मा सल्ली अला सय्यदिना मुहम्मद अल्लाहुम्मा सल्ली अला सैयदना मुहम्मद पढ़िए अल्लाहुम्मा सल्ली अला सय्यदिना मुहम्मद अल्लाहुम्मा सल्ली अला सय्यदिना माशाल्लाह माशाल्लाह जज़ाकल्लाह ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत अपनी ग्रामी कदर वालिबुल-इहतराम जनाब मोहतरम मोहम्मद आज़म कादरी साहब बड़े खूबसूरत अंदाज में हाज़िरी पेश फरमा रहे थे। दुआ है अल्लाह इनके सोज़ो गदाज में और तरक्की अता फरमाए। आज की ये खूबसूरत महफिल पाक इसाले सवाब के लिए सजी है। वालिबुल-इहतराम भाई मोहम्मद उस्मान शब्बीर साहब, दुआ है अल्लाह ताला इस भाई को जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमाए। ये देखे इस दुनिया में आने की तरतीब है लेकिन जाने की तरतीब अल्लाह ताला ने नहीं बनाई। यहाँ दादा पहले आता है, बाप बाद में आता है, बेटा फिर आता है। जाते हुए नहीं पता चलता कि दादे ने पहले जाना है या बेटे ने पहले जाना है। अल्लाह ताला हमारे भाई को जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमाए। अब जिस मेरे भाई के आगे खाली जगह है थोड़ी सी मोहब्बत फरमाएं, खाली जगह को पुर कर दें। बड़ी मेहरबानी। ये थोड़ा सा जो खला है ना महफिल पाक में, ये अच्छा नहीं, महफिल पाक का हुस्न नहीं। बड़ी मेहरबानी भाईजान, थोड़ा सा आपके आगे खाली जगह, आप पीछे देख रहे हैं, मेहरबानी भाईजान। इधर से भी जिनके आगे खाली जगह है